حافظهم. یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل۔ یا، یا۔ صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹرایا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیں منظور فرماوے۔ دعا کوں میں واجب سمجھداں، ہر ممبر تے منگداں، روزانہ منگداں، جیڑھا آمین آکھے اوں واسطے منگداں، جیڑھا آمین نہ آکھے اوں واسطے منگداں، جیڑھا ذکر تے آئے اوں واسطے منگداں، جیڑھا اپݨے گھر ٻیٹھے اوں واسطے منگداں۔ اے شرط نہیں جو بندہ ساݙے ضلع دا ہووے، ساݙے صوبے دا ہووے، ساݙے ملک دا ہووے، نہیں، شرط اے جتھئیں وسدا ہے شبیر دا عزادار۔ کہیں مومن دی جھولی سکدی ہے اولاد واسطے، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ کہیں مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئے، کوئی وارثاں آلا ہا یا کوئی بے وارث ہا، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن آئن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے اور خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے ڳئے، اللہ درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہک دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے نے ساݙے نام لیوائے۔ سارے صلوات پڑھو۔ میرا خیال ہے سویر دا ذکر پاک شروع ہے، تھکے ٻیٹھے ہو، میں وی کمزور جیہاں بندہ ہاں۔ تے ٻہوں اوکھا اوکھا حکم آئی، میں حاضر ہو ڳیا۔ تساں چپ ودھاؤ، میں ٹائم چا ودھاواں، یا میں جلدی جلدی ٻہݨ دی کوشش کراں چا۔ خوش قسمت ہے او انسان جیڑھے بندے دا علی بادشاہ امام ہے، کیونکہ نبیاں دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ۔ انہاں واسطے صرف حکم ہے منو، سوچو نہیں۔ سچیندا اوکوں ہے جیڑھا سمجھ اچ آندا ہووے۔ انہاں دے گھر دے نوکراں دی سمجھ ملائکہ کوں نہیں آندی۔ جے منݨا ہے تاں سوچ نہیں، سوچݨا ہے تاں من نہیں۔ منݨا ہے تاں سوچے نہیں، سوچݨا ہے تاں من نہیں۔ لڑݨ دا میکوں ݙا نہیں آندا، نہ زندگی چ میں کݙاں کہیں کوں کجھ آکھے۔ شیعہ ہووے، سنی ہووے، دیوبند ہووے، کوئی ہووے، اتھائیں ٻیٹھا ہووے، کتھائیں ہووے، بھاویں انہائیں ہووے۔ سچی دھی دے بابے دا فرمان ہے، یا علی، حرامی تیکوں نہیں من سڳدا۔ حرامی دے ڳوں۔ یا علی۔ انوں والا نعرہ مارے، اڳلے چپ رہ ڳئے۔ حیدری۔ سرکار فرمائے، یا علی، حلالی تیکوں چھوڑ ہی نہیں سڳدا۔ حلالی تے حرامی دی بات ہے، کہیں دے نام دی بات نہیں، کہیں قوم دی بات نہیں، شیعہ سنی دی بات نہیں۔ اے 13 رجب ہݨ نہیں گزرا، گزر نہیں ڳیا۔ ہر عزادار جشن منائے، ہر ذاکر پڑھے، ہر عالم پڑھے۔ میں تاں آہداں ہر کہیں جیویں جیویں منائے، اونویں اونویں انہاں منائے۔ تساں اردو تاں نہیں وے سݨدے؟ حیران ایویں تھی ڳئے نا، میں تاں ٻہوں مجبور تھی کے آیا۔ سمجھ آئی ہے نا؟ جیویں جیویں کہیں منائے، جتنا جتنا کہیں منائے، اوں جشن منائے۔ صرف اتھائیں نہیں، فرش زمین تے نہیں، عرشاں تے ہی جشن تھئے۔ سمجھ آندی پئی ہے؟ او پاک علی جو دنیا تے آئن، علی مولا دنیا تے آئن، اتھاؤں دا ہک ٻڈھڑا آ وڑے۔ پاک محمد دے سامݨے آ کے آکھے، سخی، میں سرمہ پویندا رہنا۔ میں سرمہ پویندا رہنا۔ اڳے تاں 5، 10 گھننا، اڄ تاں زیادہ گھنساں جو تہاݙا بھرا ہے۔ سچی دھی دے بابے فرمائے، پواوݨ ݙیندی تاں پوا۔ ہک ہولے ہولے صلوات پڑھ گھنو۔ بسم اللہ کراں، آ ڳئے ہو؟ ٹھیک۔ یا علی۔ ݙیہدے پئے ہو؟ پیارا بھرا جیوے ہووے، سئیں رنگ لاونے۔ او تشریف گھن آئے، تو میں جلدی جلدی ہوں۔ کتنا ٹائم چاچا؟ اڄ توں ݙس۔ تیکوں ارمان نہ رہ ونڄے، توں ݙس۔ اساں آپت اچ بھرا ہیں، یا میکوں آکھ ݙینہہ لہا، یا میکوں آکھ ممبر چھوڑ ݙے۔ تیݙے ٻچڑے جیون، توں آباد رہویں۔ میں سرمہ پویندا رہنا۔ توجہ ہے؟ تے 5، 10 گھننا۔ سچی دھی دے بابے فرمائے، اڄ پواوݨ ݙتوس تاں میں 100 ݙیساں۔ میں بس بھائی، میں 100 ݙیساں۔ او چائی ودا ہئی سامان، ذرا ہوندا ہے۔ کولوں آ کھڑا ہے، سرمے دانی دیوں، سرمہ چوچا کے، او بھر کے، او ولا اڳاں آپ نہیں تھیندا۔ مولا فرمایا، اڳاں تھی۔ ہائے، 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 ہائے۔ یار، میری تے ذاکری ہی ہو جائیں گے، سوچݨ لڳ ڳئے ہو۔ سچی دھی دے بابے فرمائے، آپ اڳاں نیڑے تھی، ٻچے دی اکھ اڳاں تھی، ایویں نوڑݨ لڳے۔ تے نبیاں دے سردار نبی فرمائے، یا علی، پہلا شکار آندا پئے۔ یا علی، یا علی، پہلا شکار۔ آکھے، آوݨ تے ݙے، جے پوری زندگی سدھا ٹراں تاں میں شیر خدا کیوں ہاں؟ دیرے آلے جاں جھکدا ودا ہئی، اللہ دے شیر دا اے ہتھ اٹھا۔ اتھائیں رکھیس۔ مارا نس۔ اے متاں کوئی شک اچ ودا ہووے۔ اتھائیں رکھیس، ٹردا لمے تے آ، ݙیہدا ولا ابھے تے آ۔ کاروبار ہی ختم، دکانداری ختم۔ وت کئی بندے آ ڳئے، اساں سپ رکھا ہوئے۔ توجہ ہے؟ اساں سپ رکھا ہوئے۔ او کیڑھی ڳل نہیں جیڑھا پاک محمد نہیں ڄاݨدا۔ یارا، ہر ڳال اچ ہک راز ہوندا ہے، راز۔ سݨدے بیٹھے ہو نا؟ انہاں آکھیا اساں سپ رکھا ہوئے۔ مولا پچھے کس کیتے؟ انہاں آکھیا سئیں حلالی تے حرامی دی پہچان۔ سچی دھی دے بابے فرمایا کہ ہک دی دکان ختم تھی ڳئی۔ سوچ کے ہوئے، کاٹھاں والا جملہ آکھݨا چاہندے تے ٻہوں وݙا نفیس جے کہ نہیں، یہ سیو دی بائے تھی آتا۔ ودا تاں راہوے بابا، مجلس ہک تار ہوندی ہے۔ سݨدے بیٹھے ہی وے۔ آخر دئیں ذاکر دی نگاہ ہوندی ہے۔ سمجھ آندی پئی ہے نا؟ جملہ سمجھ ویسو، بڑا بریک جیہاں جملہ ہے۔ جیڑھا انہاں دا اپݨا ہووے ہا بچہ، انہاں دا اپݨا ہووے ہا، جیو جیاں ہووے ہا۔ جیو جیاں ہووے ہا، رڄا کے گھن آندے ہن۔ تے مخالف تے ہووے ہا، تے کئی ہفتاں دا بکھا گھن آندے ہن۔ بس بکھا گھن ہن، آ ڳئے ہیں۔ میں تاں آکھے پراں ویسی، او تاں اور تے تھیندا آندا وے۔ توجہ ہے؟ انہاں سب چھوڑا، اللہ دے شیر ݙو حصے کیتا۔ میں مکاواں۔ ݙو حصے کیتا، اتھائیں رووݨ ٻہہ ڳئے۔ سچی دھی دے بابے فرمائے، کیوں رونے ہو؟ او سخی ساتھ رکھی پئے ہاسے حرامی تے حلالی دی پہچان واسطے۔ سیدہ دے بابے فرمائے، من ونڄو تو پہچان دا نام میں ݙساں جا۔ اڄ کولوں بعد مولا ݙسو۔ سیدہ دے بابے فرمایا، اڄ کولوں بعد حرامی تے حلالی دی پہچان دا نام ہے میݙا بھرا علی۔ حیدری، صرف حکم ہی وی من، سوچے نہیں، سوچݨے دی تمن نہیں۔ اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل ہووے۔ اللہ ٻیا دروازہ نہیں بݨایا جیڑھا ایں دروازے توں افضل ہووے۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی حسین دے رووݨ توں افضل ہووے۔ روسیں تاں توں اتنا جتنا پن کے آئیں۔ اے او گھر ہے تطہیر والا گھرانہ۔ بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن، ایں حویلی چوں جݙݨ وی کہیں پردہ دار دا قدم دروازے توں ٻاہر آئے، جیندی نہیں، جنازہ آئے۔ جیندی نہیں آئی، جنازہ آئے۔ جملہ اے جیکوں میں آپ ڈھیر روناں، جیڑھے سید ٻیٹھے ہن۔ بزرگ ذاکر آہدے ہن، مسلماناں دی فطرت ای جنازیاں کوں مارݨ۔ جنازیاں کوں مارݨ۔ رنا کر حسین مظلوم کوں، متاں زندگی دی آخری مجلس ہووی۔ شبیر دا رووݨ سوکھا ناہی۔ سوکھا ہووے ہا تے ہکا بھیݨ رووے ہا۔ اللہ دی کائنات اچ کئی ٻئی بھیݨ ݙٹھی وی، جیں بھرا دے قاتل کوں آکھا ہووے، ہکو ویݨ کر گھن۔ پوری زندگی میں کوشش کیتی ہے سیدزادیاں دے ناں نہ چاواں، چاواں تاں گناہ نہیں، شرم آندا۔ جنہاں دے برقعے دا ناں عباس ہووے، ادب احترام نال۔ نہ میں کݙاں سیدزادیاں دے دربار بازار پڑھن۔ میں آپ برداشت نہ کر سڳدا۔ بزرگ ذاکر آہدے ہن، شریف زادیاں ہیں۔ انہاں آکھیا، جیویں نبھی نے نبھا آئی ہے نا، جیویں نبھی نے نبھا آئی ہے نا۔ میں آسان کر ݙیواں، جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، میں اوں بندے دی اکھ دا ضامن ہاں۔ جیندے بھرا کوئی نہیں، جیندے بھرا کوئی نہیں، دربار اچ ڳئی، 4 گھنٹے لڳے، 4 گھنٹیاں دے بعد ول آئی، اپݨے مصلے تے آ ٻیٹھی۔ وݙی دھی شام آلی زین سامݨے ٻہہ کے ٻیٹھی، آہدی، مائی، مائی توں بھل ڳئی ہیں، اے میݙی ماں دا مصلہ ہے۔ دربار ڳئی ہے، تھک پئی ہوسی۔ تیں سوکھا سݨے، میں سوکھا پڑھے، نبی دی دھی زمین دا آسرا گھدے۔ آسرا گھن کے دھی ݙو ݙیکھ کے آہدی ٻیٹھی، میݙو ݙیکھ نا، اوہا میں ہاں۔ شالا توں آباد راہویں یار، آباد راہویں یار، تہاݙے ٻچڑے جیون، وسدے رہو۔ اوہا میں ہاں۔ جملہ تاں اوکھا ہے، کوشش میں کرینداں کیویں تئیں توڑیں پچوا گھناں۔ جملہ اتنا اوکھا ہے، میں 1000 دفعہ ایں جملے توں پہلے موت منگی ہے۔ زندگی دی لوڑ نہیں۔ غالباً زیدی صاحب دا جملہ ہے، او پڑھدے ہوندے ہن، نبی دی دھی آئی، دربار اچ ڳئی وی ہئی حق منگݨ۔ او آہدے ہن، اڳوں ہن مسلمان۔ انہاں آکھیا، نبی دی دھی کوں لمبی پیشی چا ݙیویں نا۔ اے نہ آکھے نا، توں مسئلے توں بھل ڳئی ہیں۔ شالا آباد رہو یار، آباد رہو یار، تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ ڳل دی سمجھ آئی ہے؟ تھوڑا جیہی آواز ݙے اتھوں بھائی۔ ٻہوں وݙا لمبی پیشی چا ݙیویں نا، اوکوں اے نہ آکھے نا مسئلے توں بھل ڳئی ہے۔ اے جیندے بھرا کوئی نہ ہن، 4 گھنٹیاں بعد دھی نہیں سنڄاتا۔ جیڑھی 18 بھراواں دی بھیݨ ہئی۔ 21 ماہ رمضان دی دھمی کوں اوکوں 18 بھرا آہدے رہن، ساکوں بابے بھیڄے، تیݙے کول آئے۔ بابا پیا آہدے، میݙا آخری ٹائم ہے، میں دنیا توں ٹرا وینداں، اوکوں آکھ ہک دفعہ میݙے نال الواوے۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، مصائب میݙی پنی ہوئی خرائے تے بھرا آہدن، بابے آکھے میݙے نال ٻولے۔ 18 بھراواں چوں ہک شبیر دی کنڈ تے متھا رکھ کے آکھے، توں بابے کوں ݙس چا، میکوں شرم آندا ہے۔ میکوں شرم آندے۔ اتھاں نہیں رنا تے کلھے سوچے جا، جیکوں علی جئیں بابے نال ٻلیندے شرم آندا۔ اللہ ڄاݨے اوہا پردہ دار شرابی نال کیویں ونڄ ٻولی ہے۔ انہاں توحید بچائی ہے، انہاں نبی بچائن، انہاں شریعت بچائی، اذان بچائی۔ میں ہر مجلس تے آکھے، جیڑھے مجلسی سید ہن، امتیاں دا بھلا ہووے۔ اذان ملدی ہے ہر جا، جتھاں مسلمان ہوون، ملدی ہے۔ جئیں ویلے مؤذن اذان شروع کرے، میں انہاں اکھیں نال ݙٹھے، تہاݙے سارے پردہ دار، اگر سر تے چادر نہ ہووے، جلدی نال چادر سر تے پیسن۔ پیسن نا۔ تے میݙی سئیݨ ہکے دروازے تے 15 اذاناں سݨیاں۔ ہکے دروازے تے 15 اذاناں ہکے ݙینہہ ملدین۔ ٻولو یار، ہک گھنٹے اچ ملدین؟ نہیں نا، ترائے ݙینہہ کھڑی رہی ہے۔ عباس دی بھیݨ ترائے ݙیہاڑے ݙینہہ ابھردے ہی ݙٹھا ہے، ولا لہندے ہی ݙٹھا ہے۔ اوکھا جملہ، جیڑھے سید ٻیٹھے ہن، جیلے مؤذن اذان شروع کریندا۔ میری سیݨ پتر دی رت بھری ݙاڑھی چم کے آکھیا، ہݨ لڳا ونڄ، میرے نانے دے امتیاں کوں ونڄ آکھ، میری ماء پئی آہدی ہے، ایہو کجھ لحظہ چادر ݙیو جے تئیں اذان پئی ملدے۔ بی بی پتر کوں آکھیا، انہاں نال وعدہ کیتی آویں، جیلے اذان مک ویسی میں آپ ولا ݙیساں۔ چلو تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ ڈھیر سارے حکم ہن، میں آیاں، نوجواناں دے حکم ہن۔ ہک بندے واسطہ ݙے کے نوجوان آکھے، ݙو ویݨ سݨاوݨے چاہنداں، متاں زندگی دی میݙی آخری مجلس ہووے۔ سال بعد قید مک ڳئی اس، قید مک ڳئی، زیور لہہ ڳئے، زیور لہہ ڳئے۔ پر جیویں میں آکھ چھوڑے لہہ ڳئے۔ بزرگاں آکھے سوے پہر تے ݙینہہ آئی تے دائی زیور لہاوݨ لڳی۔ انہاں آکھیا 2 گھنٹے لڳن تے ہکی دے لہندے رہن۔ دائی جو ارادہ کریندی چابی لہاواں، بی بی آہدی، اماں ہولے لہا، میں اکبر دی جنج نال ٹردی رہی ہاں۔ شالا آباد ہووو یار، شالا آباد ہووو یار، تہاݙے ٻچڑے جیون۔ سوے پہر تے ݙینہہ آئی، دائی زیور لہاوݨ لڳی، دیگر مک ڳئی، 11 دے لتھے۔ دیگر مک ڳئی، 11 دے لتھے۔ جیڑھا نہیں رو سنڳا، اوں واسطے جملہ، انہاں دے لہہ ڳئن جیڑھیاں رلے ٻیٹھیاں ہن۔ جیڑھا اڄے ہی نہیں رو سنڳا، انہاں دے لہہ ڳئن جیڑھیاں چھاں تے ٻیٹھیاں ہن۔ انہوں زیور لہندے رہن، انہوں دھپ آلی دھی دی قبر دو ݙیہدی رہی ہے۔ ہولے ہولے ٻیٹھی آہدی، نت جو آہدی ہاویں وطن کݙاں ویسوں، قیداں کݙاں مکسن، اڄ ساݙے زیور لہہ ڳئن، اساں وطن دے ولے ویندے ہیں۔ میں اتھوں ہی آسان کر کے جملہ آکھݨا چاہنداں۔ سیدزادیاں کوں زیور رل ہی ڳئے۔ سج ہی ڳئے۔ ایویں آکھاں، سج ہی ڳئے، زیور رل ہی ڳئے۔ بزرگاں ذاکراں پڑھے، زیور لہہ ڳئے۔ وت وی 24، 24 گھنٹے جیندے ہتھ ایں ہن، اتھائیں ودے رہن۔ یعنی جدا نہیں کر سڳدی ہے۔ جیندے ہتھ ایں ہن، اتھائیں ودے رہن۔ سوکھا سݨائی، 84 یتیماں چوں بچ ڳئے نی نو۔ کتنے؟ نو۔ نو یتیماں چوں اٹھ دے لہہ ڳئے۔ نو چوں اٹھ دے لہہ ڳئے، باقی کتنے بچے؟ ہک سیداں دا پتر نئی، دھی آئی۔ کہیں دی دھی آئی؟ علماں والے عباس دی۔ علماں والے عباس دی۔ میرو لکھے، علماں والے عباس دی۔ پنج دفعہ میرے امام آکھے زیور لہا۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی، مہاری بھرا انہاں دے لہہ ڳئے، اساں راضی ہیں۔ مہاری بھرا منت لا، میرے نہ لہا، میکوں کربلا بابے دی قبر تئیں گھدی ونڄ۔ آہدی ٻیٹھی، میں اپݨے بابے کوں ونڄ آکھساں، توں جیندا ماشکی ہاویں، او قبر اچ نال گھن ڳئی ہے۔ اوکوں ونڄ آکھساں، بابا، میں جو تیݙی دھی ہم۔ سارے وݙڑے جیون۔ ختم میری مجلس، ایہو جملہ جیندا بار بار نوجوان حکم پئے ݙیندے ہن، سݨائی ونڄاں۔ اے پردے داراں دے حصے دا، مکاݨ ݙیوݨ آئین تاں رو پوسن۔ میری سئیݨ پتر کوں آکھے، جلدی کر، میں چہلم تے ونڄݨا ہے۔ جلدی کر، میں چہلم تے ونڄݨا ہے۔ وت سݨے نا، جلدی کر، میں چہلم تے۔ رت ودھی اس، اماں کیندا چہلم؟ بی بی آکھے، میں اپݨے بھرا دا چہلم۔ اماں توں کے لڳدی ہیں؟ میں بھیݨ۔ کتھاں چہلم؟ کربلا۔ اماں اتھوں ویسیں کربلا؟ ہاں، چہلم۔ بی بی فرمایا، میں چہلم دا ناں چیندی ہاں، تیری رت زیادہ کیوں ہے؟ رت زیادہ تھئی اس تے آکھے، اماں توں بھیݨ ہے، اتھوں ویسیں، بھرا دا چہلم ونڄ کریسیں۔ میں ایں واسطے زیادہ رت ٻیٹھا رونداں، تیرے کول تھوڑا جیہاں ٹائم ہووے تے تئیں شام وچ میݙی ہک ٻڈھڑی بھیݨ مر ڳئی۔ میݙی ہک ٻڈھڑی بھیݨ مر ڳئی ہے۔ تیرے کول ٹائم ہووے تاں میں چہلم منائی نہ ونڄاں۔ میں وی اوندا بھرا ہاں۔ بس بشیر مہاری، ترے محمل، 120 چبارا۔ شام دے ٻاہروں غریباں والا قبرستان، اٹھ ٻیٹھے، 12 لتھیاں۔ جیکوں ڈھیر جلدی آئی او لتھی پہلے، ٻہہ پرے ڳئی۔ میری عالیہ سئیݨ فرمائے، بھرڄائی دھی کوں نوی ملݨا۔ ٹھڈا ساہ بھر ڳیا جی، میݙا کہیں نال وعدہ، جے تئیں جیساں، نہ میں ٹھڈا پاݨی پیساں، نہ میں چھاں تے ٻہساں۔ اڄاں چھاں اے، چھاں لہسی تے ویساں۔ ٻڈھڑا بھرا، زخمی بھرا، تھکا ہویا بھرا، بھیݨ دی قبر تے آ کے ٻیٹھا نہیں، ایویں سم پئے۔ ہاں نال لائس، کوئی ویݨ سݨوائنس، ݙو سݨاواں چا۔ معصومہ بھیݨ، میں تیݙا ممنون ہاں۔ میں تاں آکھیا پڑھݨا ہی۔ معصومہ بھیݨ، میں تیݙا ممنون ہاں۔ ممنون ڄاݨدے ہو؟ تریجھی دفعہ آکھیس، میں تیݙا ممنون ہاں، یا بھیݨ دی قبر ہل ڳئی ہے۔ قبر چوں آئن ہے ہر ڳالھ نال جو آہدے میں ممنون ہاں۔ میری کیڑھی کیڑھی ڳالھ دا ممنون ہے؟ بھیݨ پچھیس، ایہو حکم نوجواناں دا، میری کیڑھی کیڑھی ڳالھ دا ممنون ہے؟ بھرا بھیݨ دی قبر تے متھا رکھے، متھا رکھ کے ٻیٹھا آہدے، اماں دی ڄائی، پہلے پہلے میں تیری ڳالھ دا ممنون ہاں۔ اساں جݙاں کربلا اچوں قیدی تھی کے شام ٹرے ہاسے، بھیݨ کوں آہدا ٻیٹھے، مسلمان ساکوں آہدن ساہی کڈھو، ہر پردہ دار تھکی ہوئی ہوندی ہئی، ساہی کڈھدی ہئی، توں جو میری بھیݨ ہوویں۔ آہدے جیڑھی تھکی ہوئی ہوندی ہووے، ساہی نہ ہووے کڈھدی، جتھاں میں ٻیٹھا ہوواں، میرے کولوں آ ٻہندی ہووے۔ آہدی ہووے، بھیݨ مر ونڄی، کنڈاں تے ٹردا رہیے، پیر ودھا، میں تیرے کنڈے کڈھدی ہاں۔ شالا توں آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ کوئی رُنے تے کوئی نہیں رُنا۔ ایہو جملہ میں پنڈی آکھیا، ہک سید ماتم کر ڳیا تے لکا نہیں۔ میں آکھیا میں پڑھ نہ سڳدا ہوں، آکھیا میں سید ہاں، اللہ واسطے رضا، کنڈے کس نال ڳنڈھیندے؟ کنڈے کس نال ڳنڈھیندن؟ میں آکھیا شاہ جی، کنڈے ہتھاں نال ڳنڈھیندن۔ سید ماتم کر ڳیا تے جیندے ہتھ اتھاں ہوئے، کنڈے کیویں ڳنڈھدی ہئی؟ بزرگ ایویں پڑھدے ہن، بھرا نال آ کے مٹی تے سم ڳیا، آہدی ہئی، توں پیر ودھا، میں جیویں ہی ڳنڈھساں۔ آباد رہویں یار، آباد رہویں یار، آباد رہویں۔ میں راضی ہاں۔ توجہ ہو ڳئی ہے نا؟ ویݨ میں ٻئے ݙو سݨواوݨے، سݨواوݨے نہیں، جیڑھا سݨاوݨا ہے اوندے جگر تے لکھݨے نا۔ بھیݨ دی قبر تے متھا رکھ کے ٻیٹھا تے میکوں جو آہدی ہاویں جݙاں قید مک ڳئی، آہدی ہاویں وطن تے ول ویسوں، میں تیݙا علاج ونڄ کریساں۔ آہدے اڄ میݙے زیور ہی لہہ ڳئے، میں وطن تے ولا ویساں، توں شام ٹک پئی ہے۔ توں آباد رہویں یار، آباد رہویں، آباد رہویں۔ تہاݙے ٻچڑے جیون، میں راضی ہاں۔ ݙوجھا کیڑھی ڳالھ دا ممنون ہے؟ بھرا ٻیٹھا تے ݙوجھا ایں ڳالھ دا ممنون ہے، جتھاں ساہی کڈھدے ہاسے، مسلمان ساکوں پاݨی ݙیندے ہن۔ ہر پردہ دار تسی ہوندی ہئی، او پیندی ہئی۔ سید آہدے، توں جو میݙی بھیݨ ہوویں، جیڑھی تسی ہوندی ہووے، پیندی نہ ہوویں۔ آہدے جتھاں میں ٻیٹھا ہاں، میݙے کولوں آ ٻہندی ہووے، آہدی ہووے، قسم چوا، میݙے حصے دا ایہو ویلا۔ آہدی ہووے، میں پیتا نہیں، گرم لوہے، تیرے زیور تپ ڳئے۔ توں آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ میݙے زیور ٹھڈے کریندی ہاویں، توں پیندی نہ ہاویں۔ تریجھا کیڑھی ڳالھ دا ممنون ہے؟ بھرا ٻیٹھا تے تریجھا ایں ڳالھ دا ممنون۔ اللہ دی کائنات وچ مستور کتھائیں مر ونڄے، دنیا دا رواج، بھرا جیڑھے غریب ہوون، اوکوں کفن بھرا ݙیندن۔ آہدا ٻیٹھے توں ہی میݙی بھیݨ ہاویں، شام مر ڳئی ہے، میں میلے جوڑے نال دفنائی وینداں۔ توں آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ میں تیکوں کفن ہی نہیں پوایا۔ میں راضی ہاں، ہر اکھ وس پئی ہے۔ ویݨ میں ݙو کھنن، جنہاں دا حکم ہئی۔ چھوڑ ݙتن ویݨ۔ بھیݨ دی قبر تے متھا رکھ کے، بڑا مجبور بھرا ہے۔ بھیݨ دی قبر تے متھا رکھ کے ٻیٹھا تے میݙا سلام، میݙا سلام، میݙا سلام۔ قبر ہلی ہے، کن ویندے؟ ہولے ہولے ٻیٹھا تے پھپھیاں اٻاہلیاں ہن، انہاں چہلم تے ونڄݨا۔ غیرت آلو، چہلم دا نام ہے، قبر جو ویݨ سجاد۔ میکوں اڄ پتہ لڳے، بھیݨیں کوں بھرا پیارے ہوندن۔ آہدی ہے، میں وی تیری بھیݨ ہاں، جݙݨ دا دفن کر ڳئی ہے، پہلی دفعہ ہے ہکا رات۔ شالا۔ شالا توں آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، ٹک پو۔ جوانی ہووی، ہک رات ٹک پو۔ بھرا ٻیٹھا تے پھپھیاں اٻاہلین، میں تاں کہیں دا مہاری ہاں۔ تیݙی ساہی کڈھݨ واسطے ہک ویݨ اتھائیں ٻیا کرینداں۔ وت جملہ سݨویساں۔ بھیݨ آکھے ہر کوئی تریجھے ݙینہہ آندا ہے۔ ویندن نا۔ میں ݙیہدی رہی ہاں، توں نہیں آیا۔ ہر کوئی جمعرات تے آندے، میں ݙیہدی رہی ہاں، توں نہیں آیا۔ ہر کوئی چہلم تے آندے، میں ݙیہدی رہی ہاں، توں نہیں آیا۔ آہدی ہے، تیݙا میݙا سورج گواہ ہے، سورج توں پچھ گھن، ݙینہہ ابھردا میں تیݙے راہ کوں ݙیکھݨ لڳ وینداں۔ آہدی ہے، جیلے ݙینہہ لہہ ویندا، میݙی تانگھ مک ویندی ہے۔ میں آہدی ہے، متاں میݙا زخمی بھرا ملݨ آندا ہووے۔ شالا توں آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ میں جئیں ویݨ دا وعدہ کیتا ہے، جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، اتھاں نہیں، جے تئیں آواز پئی ویندی ہے، میں اتھاں ہی ویݨ سݨاوݨا۔ بھیݨ آکھے ڈھیر نہیں ٹکدا، میں راضی ہاں۔ ہک جمعے دی رات ٹک پو۔ بھرا ٻیٹھا تے جمعے دی رات میکوں کیوں ٹکیندی؟ اے قبر اچ ویݨ جݙاں جمعے دی رات لاہندی ہے، اتھاں ہر کہیں دے وارث آوے۔ آہدی ہے، اتھاں